انا للہ و انا الیہ راجعون۔ من شبیر شیخ حسینی۔ مروچی اما کلن ادا جمع بوتگن ہمے شیخ الاسلام ایران ءِ مولانا حمید اللہ صاحب ءِ آدگہ اما یک سوچ و پکرے اور امے پاکستان ءِ ہر چنکا کہ شیخ حسینی کلن ادا جمع انت، یک جہتی، یک پنجگ پہ بلوچ ءِ ایران کہ ہمے اسلامیہ جمہوریہ ایران کہ ہمے بلوچان سرا یہ ظلم کرت۔ شمارا شمن پہ خوبی معلومے کہ 100 جوانان کشتہ بوتانت اور 100 جوانانا آدگہ شہید کرتانت اور 350 جوانانا آوانا ٹپی و زخمی کرتگنت۔ تو شہ قوم شیخ حسینی، محمد حسنی طائفہ شیخ حسینیاں کلن ہما ہمے اسلامی جمہوریہ ایران ءَ پیغام دئیگ لوٹاں کہ بلوچ یک لاوارثے نہ ایں۔ بلوچ کہ چاہے ہر چنکہ کشور ءِ تہ نشتگ انت، یک مزنیں طاقتے، یک مزنیں پاورے۔ بلوچ ءِ اے وڑ کشتنی پتی دولت ءَ ہم خوب نہ ایں۔ اگر تو ایران، اسلامی جمہوریہ ایران تو وترا گشگ ءَ تو اے بین المللی تو وترا یک ہمن ءِ مزنیں نامے دئیگ ءَ تو اے، ہمن اے وڑ جوڑ نہ بیت کہ تو گوں بلوچان ءِ جنین زاگانا خرابیں کردار بکن۔ تئی ہما کہ فورسز ایں کہ بلوچ ءِ گوں زالبولا یک خرابیں آئی رویہ ءِ پدی گوں بلوچان ءِ کشتن، یہ پتہ خوب نہ انت۔ تو ہمے کلن طائفہ ءِ نیمگ ءَ ہمے پیغام ایں یکجہ کہ اگر بلوچان ءِ کشتن، اگر بلوچان ءِ اے وڑ مجبوری، اگر بلوچان ءِ اے وڑ زندگی عذاب بیت، تو پاکستان ءِ ہر چنکا بلوچاں، پاکستان ءِ ہر چنکا اقوام انت، آ مچ یکجا لبیک کننت اور وتی بلوچان ءِ ہمے ظلم ءِ خاطر ءَ وتی آواز ءَ بلند کننت اور تئی پائے تخت تہران، تئی ایران ءِ تہ سر بیان۔ تو امے بلوچان ءِ کشتن اے وڑ پتہ خوب نہ ایں، تہ یک بین المللی نامے دارے۔ تو گوں بلوچانا زیب کنے، تو گوں بلوچان جوان بئے۔ تو من بس ہمے گشگ ءَ تون کہ ہمے شیخ الاسلام حضرت مولانا حمید اللہ صاحب ءِ اور ہمے قوم ءِ سردار، سردار رسول جان صاحب، ہما یک جا، یک آواز، ہمے پاکستان ءِ قوم ءِ طائفہ ءِ شیخ حسینی ءِ ملک منیر یک جا، یک آواز، یک قدم ہما بین پوتی بلوچان ءِ خاطرا آواز زورن۔